السلام علیکم سبق نمبر 18 ہے اس کو میننگ کے ساتھ پڑھتے ہیں۔ آخر میں سبق کے مشکل الفاظ بتاؤں گا، اس کی میننگ بتاؤں گا۔ جهڙو راڄ تهڙو ڀاڳ، جيسا راڄ ويسا باج۔ هڪڙي بادشاهه خواب لڌو، ايڪ بادشاهه ني خواب ديکا، ڏٺائين ته سندس سمهڻ واري ڪوٺيء ۾ هڪڙي لومڙي پئي ڦٿڪي. اس ڪي سوني والي ڪمري ۾ ايڪ لومڙي تڙپ رهي هي. صبح جو بادشاهه سڀني اميرن، وزيرن ۽ نجمين کي به خواب ٻڌايو. صبح ۾ بادشاهه ني سب اميرون، وزيرون اور نجميون ڪو خواب بتايا پر ان مان ڪو به ان جي تعبير نه ٻڌائي سگهو. ليڪن ان ۾ سي ڪوئي به اس خواب ڪي تعبير نهين بتا سکا. پوء ته سڄي بادشاهيء ۾ پڙهو گهمايو ويو. ڦر ساري بادشاهي ۾ اعلان ڪروايا گيا ته جيڪو به خواب جو تعبير ٻڌائيندو، تنهن کي وڏو انعام ڏنو ويندو. جو ڪوئي به خواب ڪي تعبير بتائي گا، ان ڪو بڙا انعام ديا جائي گا. گنج ڏينهن گذري ويا، پر خواب جي تعبير ٻڌائڻ لاء ڪو به ڪونه آيو. ڪافي دن گذر گئي، ليڪن خواب ڪي تعبير بتاني ڪي ليي ڪوئي به نهين آيا. نيٺ اها خبر هڪ ڏينهن هڪڙي لوم ڪومڙيء تائين پهتي. آخرڪار يي خبر ايڪ دن ايڪ ڪسان ڪي پاس پهچي. هو به خواب جي تعبير ڪرڻ لاء توڪل ڪري نڪري پيو. وو ڀي خواب ڪي تعبير ڪرڪي الله تعاليٰ ڪا آسرا ڪرڪي نڪل پڙا. واٽ تي هڪ جابيلو لڪڙ هو جتان هن کي لنگهڻو هو. راستي ۾ ايڪ بڙا پهاڙ ٿا جهان سي ان ڪو گذرنا ٿا. هن اتي پهتو ته ڏسي ته هڪ واسينگ نانگ ويٺو آهي. وهان پهچا ڪي ديکا ڪي ايڪ واسينگ سانپ بيٺا هي. هن نانگ کي چيو ته نانگ! اس ني سانپ ڪو ڪها ڪي اي سانپ! مون کي واٽ ڏي، مجهي راستا دو. جو بادشاهه کي خواب جو تعبير ٻڌايان پيو وڃان. مجهي راستا دو ڪي مين بادشاهه ڪو خواب ڪي تعبير بتاني جا رها هون. نانگ چيس اڙي ڪرمي! سام ني ڪها اي ڪسان! بادشاهه کي نجمي به تعبير نه ٻڌائي سگهيا. بادشاهه ڪو نجمي به تعبير نهين بتا سڪي، سو تون ڪيئن ٻڌائيندين؟ سو تون ڪيسي بتائو گي؟ جو تون چوين ته آن توکي تعبير ٻڌايان، اگر آپ ڪهين ڪه مين آپ ڪو تعبير بتائون، پر ان جي لاء منهنجو شرط آهي. اس ڪي ليي ميرا شرط هي ته انعام جو اڌ مون کي ڏين، انعام ڪا آڌا مجهي دو. ڪرميء نانگ جو شرط مڃيو ۽ خواب جي تعبير ٻڌائي ٻڌي روانو ٿيو. ڪسان ني سانپ ڪا شرط. شرط قبول ڪيا اور خواب ڪي تعبير خواب ڪي تعبير سن ڪر روانا هئا. درٻار ۾ پهچي ڪرميء خواب جي جو تعبير ٻڌائڻ جي اجازت گهري. درٻار ۾ پهچ ڪر خواب ڪي تعبير بتاني ڪي اجازت مانگي. بادشاهه کيس اجازت ڏني. بادشاهه ني اجازت the. ڪرميء چيو، بادشاهه سلامت! ڪسان ني ڪها ڪي بادشاهه سلامت، لومڙي هڪ دغاباز، بزدل ۽ مڪار جانور آهي. لومڙي ايڪ دغاباز، بزدل اور مڪار جانور هي، تنهن ڪري. توهان کي سمجهڻ کپي ته ريت ۾ دغابازي، مڪاري ۽ رياڪاري وڏي وڌي وئي آهي. آپ ڪو سمجهنا چاهيي ڪه ريت ۾ دغابازي اور مڪاري مڪاري بڙهه گئي هي. جڏهن اهو اها بند نه ٿي ته پوء حڪومت کي نقصان پهچندو. جب وو دغابازي بند نهين هوئي تو ڦر حڪومت ڪو نقصان پهچئي گا. بادشاهه کي ڳالهه دل سان لڳي ۽ هن ڪرميء کي وڏو انعام اڪرام ڏنا. بادشاهه ڪو وو دل بات دل پي لڳي اور اس ني ڪسان ڪو بڙي انعام سي نوازا. ڪرميء انعام وٺي واپس پي آيو. ڪسان انعام ليڪر واپس آ رها ٿا ته خيال ڪيائين ته ڇو نه ٻيو رستو وٺي گهر وڃان. دل ۾ خيال ڪيا ڪه ڪيون نه دوسرا راستا چينج ڪر ڪي گهر ڪي طرف جايا جائي ته نه ته نانگ کي انعام جو اڌ ڏيڻو پوندو، نا ڪي سانپ ڪو انعام ڪا آڌا دينا پڙي گا. سو هو ٻيو رستو وٺي گهر پهتو. سو وو دوسرا راستا لي ڪي گهر چلا گيا. ڪجهه ڏينهن کان پوء بادشاهه وري ٻيو خواب لڌو. ڪجهه دن ڪي بعد بادشاهه ني ڦر دوسرا خواب ديکا ته سندس محل ۾ هڪ اگهاڙي تلوار پئي لٽڪي. ڪي اس ڪي محل ۾ ايڪ ننگي تلوار لٽڪ رهي لٽڪ رهي ٿي. صبح جو بادشاهه ان ڪرميء ڏانهن ماڻهو موڪليو. صبح ۾ بادشاهه ني اس ڪسان ڪي طرف بندا ڀيجا. هاڻي ته ڪرمي اچي هاڻي ته ڪرمي اچي ڦاٿو. اب ڪسان آکي ڦسا. نانگ سان هن کي ڌوڪو ڪيو هو. سانپ ڪي ساٿ اس ني ڌوڪا ڪيا ٿا. هاڻي ڇا ڪري؟ اب ڪيا ڪري؟ نيٺ دل من هڻي نانگ وٽ ويو ۽ ان کي منٿون ڪرڻ لڳو. آخر دل ۾ دل باندھ ڪر سانپ ڪي پاس چلا گيا اور اس ڪو منتين ڪرني لگا. نيٺ نانگ کيس چيو، اڳي به قول ڪونه پاريئي، پهلي به آپ ني اپنا وعده پورا نهين ڪيا، پر هاڻي وعدو ڪر ته انعام جو اڌ ضرور مون کي ڏيندين. اب وعده ڪرين ڪه انعام ڪا آڌا حصه ضرور مجهي دين گي. ڪرميء هائو ڪري ۽ خواب جي تعبير ٻڌي روانو ٿيو. ڪسان ني هان ڪر ڪي اور خواب ڪي تعبير سن ڪي روانا هئا. بادشاهه وٽ پهچي ڪرميء کيس ٻڌايو ته. بادشاهه ڪي پاس پهچ ڪي ڪسان ني بتايا ڪه جيندا قبيلا تلوار جو ڪم آهي خونريزي اوهان جا دشمن به اوهان جي پٺيان اگهاڙيون تلوارون کڻي پيا گهمن. جيندي قبيلي تلوار ڪا ڪام هي خونريزي اور دشمن آپ ڪي پيڇي ننگي تلوارين ليڪي گهوم رهي هين اوهان به تلوارن جو زور سان انهن جو سر قدم قلم ڪري ڇڏيو. آپ بي تلوار پي ڪي زور پي ان ڪا سل قلم ڪر دين. بادشاهه کي ڳالهه دل سان لڳي. بادشاهه ڪو بات دل سي لڳي. هن ڪرميء کي جنجها انعام اڪرام ڏنا. اس ني ڪرمي ڪو سوري اس ني ڪسان ڪو جنجهي انعام يعني ڪي بهت زياده انعام سي نوازا. هڪ تلوار به تحفي ۾ هن کي ڏنائين. ايڪ تلوار بي اس ڪو تحفي ۾ the. Kurmi خوش ٿيندو گهر ڏانهن موٽيو. ڪسان خوش هو ڪي گهر ڪي طرف آيا، پر واٽ تي وري به دل ۾ بي ايماني پيدا ٿيس. راستي ۾ ڦر به دل ۾ بي ايماني پيدا هئي. چوڻ لڳو ته، ڪهني لگا، نانگ کي نانگ کي اڌ، سانپ ڪو آڌا حصا حصو ڇو ڏي، سانپ ڪو آڌا حصا ڪيون دون؟ جڏهن نانگ وري لڪ وٽ پهتو ته نانگ کي ڏسي کڻي تران هنيائين، ترار هنيائين. جب سانپ ڪو ديک ڪي ليڪ راستي ۾ سانپ ڪو ديک ڪي تلوار ماري. نانگ ويچارو ڀڄي ٻر ۾ گهڙي ويو. سانپ بيچارا ڀاڳ ڪي کڏي ۾ گر گيا، کڏي ۾ چلا گيا. ڪرمي اچي گهر پهتو ۽ سک سان زندگي گذارڻ لڳو. किसान आके घर पहुंचा और बेहतरीन ज़िंदगी, सुख के साथ ज़िंदगी गुजारने लगा।